متابعي قناة تونسنا تي في، أهلا وسهلا ومرحبا بكم كالعادة في برنامج سهر الليالي، البرنامج اللي من خلاله نكتشف مع بعضنا أجواء المهرجانات الصيفية. اليوم باش نكونوا موجودين في مهرجان بنزرت الدولي باش نكتشفوا سهرة مروان خوري، كذلك في مهرجان الحمامات الدولي مع الفنان الجزائري إيدير. اقعدوا معنا وتابعونا. من الحفلات الناجحة خلينا نعتبروها في مهرجان الحمامات الدولي، حفلة الفنان الجزائري إيدير اللي جاو فيها خلينا نقولوا جمهور محترم. إيدير مش أول مرة يجي لتونس، كان عنده حفلة مشتركة في مهرجان قرطاج الدولي، كذلك عمل حفلة اكستراوردينير وقتها في مهرجان اتبرقة. الببليك اللي جا باش يدعم إيدير، كذلك يدعم توت اون كولتور اللي هي الكولتور الأمازيغية. عندنا احنا مينوريتي أمازيغ أيضا موجودين في تونس، كانوا موجودين في الحفلة هذه. على كل حال نخليكم مع الديتاي تلقاهم في الفيديو. رفيق داخله عامله جو، تحبوا يدير؟ نموت على إيدير، أنا نعرفه من باريس وحبينا نشوفوه في باريس en octobre. وان فان كونت جيت قبل في تونس في بلادي وراجلي قبيلي. On a toujours supporté à l'Olympia, au Zénith, à Tunis. On est parti au Canada. Où il est dit, on va avec lui. Je ne l'ai jamais raté. Il y a 2 ou 3 fois. C'est Hammamet, Carthage et une fois à Tabarka. Voilà. Et j'aime beaucoup ce chanteur. Les jeunes ما يعرفوش كيما نعرفوه احنا، كيما عاشرناه احنا. ما يدير يبقى يدير معناها. ونصور المسرح يتعبى. نصور. يدير ما نجموش ما نجيوش احنا. انا جبت انا والمدام. وقت المدام زاد مع بعضنا فهمت. يدير تبارك الله عليه معروف بالكدا، فنان تبارك الله عليه وكل شيء. وتعرف العباد تبارك الله من 8:30 وهي شاده صف تسنى في بلايصها. يمثل ربما ثقافه يلزم نحترموها. انا ريتها مره في الجم، يعني الثقافه الامازيغيه البربريه اللي هي جزء من ثقافتنا في تونس والجزائر والمغرب، اللي هو غناء لنا انه يكون عندنا برشا ثقافات تدخل في تكوين شخصيتنا. إيدير مازال صغير فنان، مازال عنده ما يقدم، ولا تقول أنت طارت البركة كها؟ لا مازال يقعد قمة كمان. ديما عندك ما تفرج، وديما فما الإضافة، فما جديد وفما الصوت وفما وقف تاع الروح يزي. مازالت البركة تبارك الله عليه، مازالت البركة. Quand on l'écoute, il a toujours du punch. فهمت؟ C'est parce que c'est un artiste, tout simplement. يدير توا في تومبكو. اللي باريسو يقعد برشا باش يطلع ألبوم ولا يطلع تيوب ولا حاجة. بون عنده ستيلو هو، دونك سي ان ستيل ان بو ديفيسيل معناتها. نذكروا وردة الله يرحمها، معناها نذكروا برشا فنانين، نذكر ميادة ذاك العام، معناها مسكينه ما عادش تنجم توصل صوتها. شرم ما يكونش هكاك، بالعكس احنا فنانين. انا ثم برشا فنانين يكبروا في عيني. نذكر من سنين الفنانه نعمه وزاد مره عزين يدير، قالوا يزي هكا يا حسن الختام. Après 35 ans de carrière, tabarakallah, vous avez à peine 5 albums. Pourquoi vous êtes si paresseux? Peut-être il y a du vrai, non? Non. Non. Je crois que comme je n'ai pas choisi ce métier, c'est lui qui est venu à moi. Le hasard a voulu que le lycée où j'étais était juste en face de la radio à Alger. C'est comme ça que ça a commencé. Et je crois que ça m'a donné, comment te dire, la distance nécessaire par rapport à ce métier qui est très difficile. Et que je ne chante que des choses qui font partie de mon vécu, de mon parcours. Je la refais pas. À moi.
comme ils sont méchants. Pour supporter Idir ou bien pour supporter la culture qu'il représente, la culture kabyle. والله شوف هو كيفاش تقول c'est une locomotive voilà il véhicule déjà derrière lui toute une culture فهمت كابيل دونك la politique زاده دونك il faut dire que peut-être توا كل شيء ولينا نجموا نلقاو كونتكست بوليتيك نتاعو بيان سور هما توا كي تشوف لي موفمون اللي قاعده تصير في ليبيا باغ اكزومبل فيو كي يا اون كوميونيتي معناها امازيغ وقبيل في الجزائر كابيل في الجزائر وعندنا زاده احنا كوميونيتي امازيغ موجوده بون سوف كو في تونس elle a pratiquement tous ses droits presque mais la communauté la plus معناها minoritaire mais pratiquement المحظوظه في زوز الاخرين. Normalement l'Afrique du Nord est amazigh, la Numidie est amazigh, tous les peuples se réunissent, qu'on soit amazigh d'une autre culture, on est tous frères et sœurs, on va vivre dans la paix, dans la joie. Et Inch'Allah نكبروا ولادنا dans la joie et la paix c'est le plus important. ما نحبوش احنا انه توصل الامور كيما الاكراد وكيما كذا، لا هما جزء مكون ثقافي مكون اجتماعي مكون هذاكم توانسه واحنا توانسه العرب وراهو نحن اللي نسميه روحنا ساعه نحن توانسه توا تونس دوله عربيه دين الاسلام، لكن عرب شنو عرب يعني؟ عرب هو التراكم تاع حضارات برشا. ان بتي سالو للامازيغ اللي في تونس الكل اللي هما معناتها ils font partie de nous معناتها على جميع المستويات. Que dites-vous pour le public tunisien, surtout amazigh, qui viennent vous supporter l'art et qui sentent que leur culture est en danger? Des Tunisiens amazigh, de Djerba, de Matmata, tout ça. Bah, je vais leur dire la même chose qu'aux autres, même qu'ils ne soient pas amazigh, la même chose, parce que dans ces cas-là, c'est le cœur qui parle. Je suis content qu'ils soient conscients que leur culture est en danger parce qu'ils vont tout faire pour essayer de la faire revivre, de la légitimer et puis de la proposer à la société tunisienne qui en a besoin parce que c'est un enrichissement pour elle. Plus on connaît de langues, et de culture, d'habitude et plus on s'enrichit. Et je leur dirais bon courage et surtout qu'ils ne baissent pas les bras parce que la pire des choses qui puissent nous arriver, comme je l'ai écrit quelque part, c'est qu'on fasse de nous des gens qu'on n'est pas. قصيتي حزني في السن ذيك ما يسير ضربنا ولما نصيت والسن في الزوز لي تشنا وخضور من الناس سندود قصيتي وضمرا غيرهما يغينا ديندو يفرو هادي يندو يفرو صرفو لي كبابي صرفو لي كبابي Plus de concerts en Algérie. Il fut un temps, je voulais faire des concerts. Ça n'a pas fonctionné pour différentes raisons. C'est pas la peine de s'étendre là-dessus. Par la suite, je suis venu en France. Je me suis installé, j'ai appris ce métier-là, faire des tournées. Et
Mais de toute façon, le problème, c'est que la chanson, parce que quand l'Algérie a besoin de moi, je suis là. Je fais des galas de soutien. Quand il y a eu les tremblements de terre, au plus fort du terrorisme avec Khaled, on avait fait une série de spectacles. On a ramassé des sous. Par la suite, moi, j'avais abandonné dans les années 80. J'étais passé dans une boîte de musique de film. Tu sais, une boîte dirigée par Ennio Morricone. Et on faisait appel à des gens comme moi, grâce à des amis, pour faire des musiques dès qu'il s'agissait de restituer une atmosphère de chez nous. Voilà. Bon. Et le public n'avait pas l'air d'avoir oublié ça. Et dans les années 90, je ne pouvais pas y aller parce qu'il y avait le terrorisme. Et je n'avais pas le cœur à aller, aller chanter dans un environnement où il se passait tant de drames. في الجزائر مشتاقين إليه. عنده من عام 79 ما غناش في الجزائر. ما غناش في الجزائر وما جاش الجزائر. ما جاش الجزائر، به هنا في تونس ما على ما جاونيش برشا ديزالجيريان لتونس، مثلا نسين ديما الاشقاء الجزائريين برشا. سنين نسبه السياح الجزائريين نقصت ب 40%. شنو تقول لهم؟ ماك جيت وشفت تونس وكي العاده، شنو الجو السنه؟ انا كل عام نجي. انا كل عام نجي وكل عام نقول لهم ما كاين والو. احنا الدعايات اللي دير هكذاك. تروحي للجزائر تسمعي واش صاير في تونس، تقول لي تونس النار شعله فيها، وهي ما كاين والو. لا تيليفزيون، الكذب، الجرنان، سي كوم بارتو كيما كانت صايره في الجزائر كيف الجزائر توجور في تونس وما تخافوش على تونس، وانا توجور لا راني معاكم حتى يشكبوا. وفي باريس راهم زاده معانا، في باريس راهم معانا وقت اللي التوانسه عاملين مانيفستاسيون في باريس على تونس، الجزائريه معانا وان شاء الله ربي يخليهم لنا اوسي. نقول لك بالجزائريه وتقلق ثري منون اقلع يذون طول طون traduction bref. ما تقلقوش روحتكم، رانا معاكم dans toutes les circonstances. Pour tous les Algériens qu'ils peuvent venir, le choix est très bien. أو الحالة مليحة هنا في تونس، خير من اللي كانت كاع. أنا شفتها بعيني، أنا كنت في رمضان هنا، جوزت رمضان وجوزت العيد ولي مومون تاع درك. رانا اون باس دي بون مومون، دي بون فاكونس. سيت اني سي سبيسيال، سي انكور ميو. شمتي زقاتيني هاي اللي غريبة وقرغ الوحش الغابة بابينوبة يا بابينوبة وكانوا لذنكيني هاي اللي غريبة. ماشي تسحب غير القوت والصندوق بار وسط الزين وقريت الكبر الوسلي تسكالة يزيزي ماشي تسحب غير القوت والصندوق بار وسط الزين. ما تراش اللي بعد افا فاينوفا ما طلعتش يعني اون شونسون بك السكسي هذاك الكل نتاع ايدير؟ وي بوس كل مغني دايوغ معناها ينجم يغني غنايه واحده، مي من بعد الناس ما تشدش غنايته الاخرين. C'est vrai, on connaît pas ces derniers succès là. Peut-être on va découvrir ce soir.
Mais ces anciennes chansons, elles sont mythiques. Pas Vavainova spécialement, toutes ces chansons. ما عندوش غير فافاينوفا. فافاينوفا سي تري انسيان فافاينوفا. الاغاني الكل نحبوهم انا ديجا المدام والولاد يسمعوا فيهم اللي هما بيبيات يسمعوا في ايدي. تخليك اللي تبورتا فافاينوفا فافاينوفا تشنتي زرقاثيني ما يلي غريبه. ولا اختي يعطيك الصحه. عايشك. بغدا غداش معذورين والسوق دي غمير والسوق دي غمير يفكي عكساف غاورش يوند يافا للقعدير يا لا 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 نظرتنا ذولوي. Vous pouvez présenter la fabuleuse chanteuse qui était avec vous sur scène. Ah, elle est forte. Fabuleuse. C'est ma fille, Tanina. Tanina, voilà. C'est la continuité? Comment? Si on trouve ta fille avec toi, c'est la continuité? Ah, moi, je ne l'ai pas forcée. Franchement, même dans l'éducation, ils ont leur vie, j'ai la mienne, et ils ont un vécu qui est différent du mien. La seule chose que j'ai faite, je leur ai parlé de leurs origines, voilà ce que j'ai été moi, voilà d'où vous venez. Maintenant, c'est à vous de faire votre choix. Bon, parle kabyle. Un petit peu, elle baragouine. Ouais. Mais pourquoi elle t'a plu? Elle a bien chanté. Ouais. Le public était très chaleureux, donc c'est toujours un bonheur de recevoir cette énergie, ça donne de la motivation pour donner encore plus. لا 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 لا. اليوم قال إيدير قال مريض عنده السكر وكل شيء. فما برشا فنانين صحاحهم ما ينجموش يعملوا اللي عملوا إيدير اليوم. كيفاش عرفتني انا طبيب الساعه باش تقول لي السر؟ يعني جو تومب سور لا بون بيرسون. نعرفه بيرسونيلمون ما نجمش نقول لك حتى شيء على ليتات سونتي نتاعو. نداوي في فرنسا. ظاهر به. اما مازال في فورما سكي فو دير حتى الناس اللي مرضى بالسكر نجموا يغنيوا يعملوا جمع لي زيفور ونشوفنا اللي عندنا كمان انرجي اللي هي باهيه في تونس وان شاء الله ديما عايشين هكا دي مومون هكا. Quand il s'agit de l'Algérie, il est toujours en forme lui. سمعنا زغروطه جزائريه. زغريته جزائريه من عند النسوه الجزائريه. وصاحب عليل. فورميدابل. هذه نعطيوها لإيدير. نعميها وكاع الشعب التونسي والشعب الجزائري والشعب العربي كله. L'homme de sa vie
gentil. En quelques mots on s'est compris. Il ne tiendra qu'à lui d'être à la fois mon fils et mon ami. اليوم يدير قدر باش يعبي مدينة الحمامات كيما العادة. Ouais. Normalement, c'est un bon spectacle qu'il a fait où bon, il a osé, disons, avec les circonstances que nous vivons actuellement. Extraordinaire, sublimissime, magnifique. C'est le père des Berbères. C'est le géant des Berbères. C'est normal. Je le suis partout, moi. Je le suis partout là où il va. On fait de l'ambiance. La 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 la. Super, super, magnifique. Très bien, une très bonne ambiance. جو حلو، سهرية حلو، وإن شاء الله ديما كي. فصل لي هاد الدرابو هذا توراوه في لي باج نتاع فيسبوك نتاع الامازيغ التوانسه. انت امازيغي صح؟ انا امازيغي من ليبيا. اي عزول في اللون. جيت من ليبيا على خاطر باش نحب نتفرج على يدير. فنان كبير ونحبه برشا. باش تدعم الثقافه الامازيغيه. يعطيك الصحه. Voilà, de toute façon, je suis une supporter de la culture tamazight, tout à fait ça. Oui, parce que je crois que nos origines sont des origines tamazight et on doit tenir à ces origines-là. Je suis tout à fait convaincue. جو مغاربي والحمد لله وإن شاء الله تونس ديما بخير. La paix pour le monde arabe, Inch'Allah, voilà ce que je peux dire. La Tunisie est prise en otage des terroristes. Quel est votre conseil pour le peuple tunisien puisque vous êtes expert comme Algérien? Vous avez vécu tout ça. Oh, c'est difficile, hein. On peut donner un avis, on peut parler de quelque chose, mais bon, ce qui arrive ici est dramatique, mais d'un autre côté, on peut se tranquilliser parce que ce sont des choses qui, à mon avis, au degré atteint ici en Tunisie, on peut encore régler la situation. C'est ce que je souhaite. C'est difficile pour un pays comme la Tunisie qui est à la pointe des pays dits arabes au niveau, par exemple, du problème de la femme, de certaines choses politiques. Difficile de la voir se retrouver prisonnière d'un dogme, d'une croyance, voilà. Parce que je crois que la chose de Dieu, c'est une affaire entre Dieu et sa créature. Même chez nous, on dit pour te protéger ou laisser entre toi. Voilà. Voilà, exactement. Et donc, dans ma tête, pour moi, la religion a toujours été une question de conviction personnelle. Voilà. Et que je crois en Dieu, que je ne crois pas, ou que je sois déiste ou agnostique ou athée, ça n'intéresse pas les gens et ça ne les regarde pas. Voilà. À quoi ça sert de dire je suis croyant ou non croyant, s'il existe ou s'il n'existe pas, si c'est pour faire de la propagande? Non, je suis là dans une position spirituelle vis-à-vis de lui, je le recherche partout, mais je suis convaincu que le Dieu auquel je pense moi, il est beaucoup plus beau que celui qu'on me propose. Voilà, parce que celui-là a été déformé, détérioré. Après le reste de son existence, tel que l'homme le décrit, là, j'en sais rien, je ne suis pas très sûr. Merci beaucoup, monsieur Adir. Merci.
الفنان اللبناني وائل جسار وكذلك الفنان مروان خوري خلينا نقولوا عندهم دورة باهية السنة في مهرجاناتنا الصيفية التونسية. كذلك فما فارس كرم الفنان اللبناني باش يكون حاضر في مهرجان سوسة الدولي، وكذلك في مهرجان بنزرت. أيضا نانسي عجرم باش تكون موجودة نهار 30 أوت في مهرجان بنزرت الدولي. على كل حال اليوم باش نحكيو على مهرجان بنزرت الدولي وعلى حفلة مروان خوري في مهرجان بنزرت. الجمهور اللي كان حاضر على قلته تغشش برشا من الفنان اللبناني مروان خوري على خاطر غنى أقل من ساعة. زميلتي سيرين بحري كانت على عين المكان، عملت انترفيو مع مروان الخوري باش يعطي تفسيرات أكثر على غنى شوية، أيضا مع جمهور بنزرت الدولي. نكتشفوا بعضنا الروبورتاج. مروان خوري 2013 شنو عنده جديد؟ شو عندي تحضير لألبوم جديد ان شاء الله شهر ونص بيكون بالاسواق، وان شاء الله كمان بيكون في احتفال لاطلاق الالبوم من تونس تحديدا. طلع بعيني طلع بعد شوي امل بعيني شوفي انت طيب الحاجة اللي دخلتك اليوم تجي لمروان خوري؟ جيت نفرهد. الحاجة اللي خلتني نجي أنا نحبه برشا مروان، وبالرغم اللي هي أنيولي دو فوا الحفلة وعملت مجهود وجيت. احنا فادين من الديار وفادين من الظروف اللي نعيشوا فيها الكل، نحسوا احنا اعطينا اي حاجه نخرجوا باش تفرهدنا. ما يجي سبيكتاكل ساعة غير ربع شوية بالكل، احنا بجينا باش نعملوا جو وهو مش يروح، مش معقول بصراحة. حتى كان هي أنيولي لازم يعمل مجهود ولازم يفرح الجمهور اللي جاي، حتى كان جاي شوية ولا لقى مشكلة في الصوت ولا حاجة لازم يفرح الجمهور اللي جاي. انت اللي حبيته وانت اللي ناديته من بين الناس والكل فرح وانت بتنوالي واليوم تنساني ولا يوم طعمي يا بساني يا زمان يا زمان شنو احساسك بعد ما غنى مروان خوري ساعه غربه وروح؟ بحفله حلوه برشا، شويه جمهور ناقص يعني ما جاش بكثافه، اما ساعه شويه بالكل غنى لا ميساج المسرح فارغ واحنا ظنينا باش يبطلوا مش باش يعملوا الحفله. ما عجبتنيش كلقطه، علاش ساعه غربه وروح ديجا. المسرح صحيح ماهوش اللي معبي، لكن والله يعمل لك ساعه غربه باهيه، مي جو سي با بوركوا خرج في ساعه لما حالة هو ساعة اللي غرباء اللي غنى فيهم سيتي تري بيان، ما خرج بكري برشا معناتها سي با لوجيك. اون بلوس باي باي نتاعو فيسا
هو خيب ضينا شويه لكن فهدنا ونحى لينا شويه برشا ستريس، اما حبينا صار تطول اكثر من هكا. مازلنا ما توقعناش اللي هو باش يكمل بكري شويه، استنينا ماضي ساعه يا اخي 12 غد باقي خير بالنسبه لي انا اللي كنت ستريسين نحس روحي تفهدت خير. صوتك وجهي عطرك شعري لمسة ايدك عم تندهلي شايف فيكي المولاني شايف فيكي تغني عارف خليك البحر الازرق لما الشمس تموت الدخلة عارف اني عمري جاي لما يلاقي ظهرك يغرق طول ضحكتي قلبي بيكبر وسعى الجو ارجع صوتك عم يرفع الرمل تاني قصر الشوق ما بيتعمر دخلت فيكي عم تتهنى يكبر مرة عينه ويكمل عبر بيتي عيداني قلبي نجم نقولوا اللي عدم حضور الجمهور اليوم كما كنت تتوقعوا هو اللي خليك تخرج بكري من سهرية؟ لا مش هيك، بس لا مش هيك قدمت أغلبية الأغاني، يمكن أحيانا بغني شوي زيادة أحيانا أقل، ما في شيء محدد، حسب الأمور يعني. Extraordinaire, j'adore. ما هي حلوة، أغاني كل حلوين. أنا وليل شو بيشبه عليكي غير القلب شو بيسأل عليكي أنا والعمر شو بنسوى غلاك شمس تكون كي تحب تختار أنهي أحسن سهرية عديت في المهرجانات التونسية السنة، أنهي أحسن سهرية عديت؟ بالنسبة لي يعني الحقيقة كل المهرجانات اللي قدمناها من اسبوعين ما قبل الاحداث الاخيره كانت رائعه، وحفله اليوم بعتبرها رائعه لانه التفاعل ذاته لو قلنا ما كان فيها الكم اللي انا معود عليه، بس كلنا بنقدر الظروف وان شاء الله ما بيهم يعني، مش مهم الايام اللي جايه تحمل معها التغييرات اللي فعلا بيطلبها الشعب التونسي وبيطمح لها. بعد الجو الجزائري القبائلي مع الفنان إيدير وبعد الجو اللبناني مع الفنان مروان خوري، أنا ما بقى لي كان نقول لكم بسلامة وفي الأمان. انتظروا متابعاتنا القادمة في المهرجانات الصيفية، انتظروا حلقة قادمة أيضا مع زميلتي سيرين بحري. بسلامة وفي الأمان.